رٹھوا ہریام برج کی مکمل کرنے واسطے نا جڑا FWO جڑا مشینری جڑی ہے نا، او فکس کرنی شروع کری دتی ہے۔ اے سامنے تکی سکنے ہو کہ ایک پلانٹ جڑا وے او فکس ہوئی گیا وے، تے باقی وی نال نال کم شروع ہے۔ پل آلی سائیڈ ہے نا، او بالکل اجے کوائٹ ہے۔ اس سائیڈ اجے کوئی بالکل ہل جل کونی، کیونکہ پانی اجے جڑا مڈل آلا جڑا ایریا ہے نا، اتھا پانی ہے وے اجے، تے اتھوں تو پانی ویسے وی ختم کونی ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تے ویورز، تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، سردی جڑی ہے نا، او بہت زیادہ ہے۔ تکی کے تساں اندازہ ہونا ہوسی، کیونکہ دھپ جڑی ہے نا، بہت گھٹ ہوئی ہوئی ہے ادھر۔ تے اج جناب میں کھلتے آواں، اسلام گڑھ آلی سائیڈ آیا ساں، تے جڑا اج نا ولاگ ہے ساڑا، او ہے جناب رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تے اے تکی سکنے سو بیک سائیڈ اپر کہ جناب کافی بڑا اس سائیڈ جڑا نا ایک پلانٹ لگی گیا۔ تے اے جڑی ہے نا اگے جائی کے میں تساں دسنا وا کہ اس نی کیا لوکیشن، کیڑی جگہ لایا نے۔ تے اج نے ولاگ تساں کی اس نی جڑی ہے نا مکمل اپڈیٹ دیساں کہ اس پاسے کیا صورتحال ہے۔ تے فیر مڑی کے انشاءاللہ نیکسٹ اچھنے آلے ولاگ وچ انشاءاللہ تساں کی میرپور آلی سائیڈ نی وی کوئی اپڈیٹ دیساں کہ اس سائیڈ وی جڑا نا کوئی ہل جل جڑی ہے نا او شروع ہوئی گئی ہے۔ ٹھیک ہے، تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ جیسے تساں نیچے آلی سائیڈ اچھنے ہو نا، تساں جدھروں تساں اگر ڈیمے پر جانے ہو، تے سامنے جڑا میں تساں لاسٹ ولاگ وی ماڑا تکیا سی، اتھا لگے آ وے بورڈ FWO نا جڑا سائیڈ آفس ہے۔ تے ویورز، اتھا لاسٹ ٹائم تساں تکیا سی کہ جڑا نا او کوئی ڈنگر شنگر بدھے سن، منجھاں شنجھاں بدھیاں سن، لیکن اس نے جڑا جتنا وی اے سائیڈ آلا ایریا نا، اے سارا جڑا ہن صاف کرائی چھوڑیا۔ تے اتھا جڑا وے نا، اے مشینری جڑی ہے نا، اے ساری لائی ہے نے، کیونکہ اتھوں جڑا وے نا، کول ہے، جڑا اگلا حصہ سی نا، او اتھوں خالی کری چھوڑیا انہاں۔ تے باقی جڑی مشینری ہے، کچھ اتھا کھلتی وی ہے، لیکن جڑا مین پلانٹ ہے نا، او انہاں اتھا نصب کری چھوڑیا ہوا ہے۔ تے باقی اس نے راؤنڈ وچ جڑا نا کمرے وی بنے سن پہلے نے۔ تے اے تکی سکنے ہو تساں کہ اس نی جڑی ہے نا، فکسنگ جڑی ہے، او تقریباً مکمل ہوئی چکی ہے۔ تے ہن ایہا جا پلانٹ جڑا وے، او میرپور آلی سائیڈ وی لگسی، تے فیر جناب نا اس پلا نا کم جڑا وے سٹارٹ ہوسی۔ تے باقی جڑا نا سامنے تساں تکنے پے ہو، اے رہائشاں وغیرہ نے، اتھے دفتر وغیرہ بنائے نے، اتھے اندر اے پرانے جڑے نا کمرے جڑے چائنیز ٹائم نے بنے سن، اے اوہے جڑے نا انہاں یوز کیتے ون ویورز۔ تے اے جڑا وے نا اس نا مکمل، اے سائیڈاں پر اس نے جڑے نا اے بلاک لائی کے تے اے کور کیتا ہویا ایریا، تاکہ جڑا نا اتھا اندر کوئی ڈسٹربنس نہ ہوئے۔ تے ہن جڑا نا کچھ دناں تک جڑا وے نا اے پلانٹ جڑا ورک کرنا سٹارٹ کرسی، تے جڑا رٹھوا ہریام برج نا جڑا نا مکمل حصہ او انشاءاللہ مکمل ہوسی۔ جی تاں جناب، تساں تکیا وے کہ جڑی تبدیلی آئی ہے اتھے کہ صرف ایک پلانٹ لگیا ہویا ہے، ٹھیک ہے، تے اجے او وی جڑا نا اس طرح کمپلیٹ کونی ہویا، بس لگے ہن اس کی، تے باقی جڑی او ایک پہلی مشین آئی سی او اتھا کھلتی ہے۔ تے اس تو علاوہ جڑا نا فی الحال تے کوئی اتھا اس طرح نا کوئی صورتحال نظر کونی آئی۔ تے باقی ہے کہ اگے جڑا پل آلی سائیڈ ہے نا، او بالکل اجے کوائٹ ہے۔ اس سائیڈ اجے کوئی بالکل ہل جل کونی، کیونکہ پانی اجے جڑا مڈل آلا جڑا ایریا نا، اتھا پانی ہے وے اجے۔ تے اتھوں تو پانی ویسے وی ختم کونی ہونا۔ تے ہن تکنے آں کہ کیا صورتحال ہونی ہے۔ اتھوں اگر کوئی پلر وغیرہ بناسن اتھا یا بیم بنسن یا جو وی ہے وے، تے فیر مڑی کے اتھوں اے چیزاں شفٹ کرسن اتھا، یا اتھا مشینری لائی کے، ظاہری گل ہے، اگر کنکریٹ نا برج ہے تے او اتھوں ظاہری گل ہے پلر بنسن، اتھا بورنگ ہوسی، اس تو بعد جائی کے تے اس نے اپر اے جڑا نا پیسن پلر۔ تے باقی ہے کہ جو وی نویں اپڈیٹ ہوئی تے او دساں، تے باقی جڑا نا انشاءاللہ نیکسٹ اچھنے آلے دیہاڑیاں چ جڑا نا، اے وی خبر آئی ہے کہ میرپور وی نا جڑا اساں اتھا تکیا نا بورڈ لگے آ، ایہہ سیم جڑا اتھا وی لایا نے، تے اتھا جڑا نا آفس ورک وغیرہ او رکھیا نے اتھا، جتھا پہلے جڑا نا چائنیز جڑا آفس بنایا سی نا، اسے آفسز نے اندر ہی، ٹھیک ہے۔ تے انشاءاللہ اچھنے آلے دناں چ انشاءاللہ تساں کی او وی دساں۔ تے باقی ہے کہ میں آیا ساں پلے پر، میں کہا وی اتھا بن آئے آں، مشینری تساں کی دسی ہے، تے پل نہ دساں تے زیادتی ہے۔ تے باقی ہے کہ دھند جڑی ہے نا، او تساں کی پتہ ہی ہے بارشاں کونی ہونیاں پیاں، دھند اس نی وجہ تو بہت زیادہ ہے۔ تے اگے پچھے دسنا جڑا نا تھوڑا مشکل ہے۔ تے بہرحال فیر وی میں تساں کی ویو کروانا وا۔ باقی اگے زمیناں چ کنکاں شنکاں مولیاں جیڑیاں لوکاں ڈیماں چ راہیاں۔ تے باقی پل نی جیڑی اگے اینڈنگ سچویشن ہے، او فی الحال اسے طرح ہی ہے۔ تے جیڑا نا کشتی سروس ہے، او وی اتھوں بند کیتی ہوئی ہے فی الحال، تے کوئی نظام کونی اس نا، ٹھیک ہے۔ تے تساں کی اگر جانا میرپور تے پھری کے جاسو، تے یا پھر ادھروں جاسو میراں میر سرکار آلی دربار نے کولوں، تے جائی کے بوہڑ کالونی تو نکلسو، ٹھیک ہے۔ تے ہن ذرا تکو سائیڈ ویو۔